كبرات تخطاتلتنا حدش سمع والتات زعلت حزنا مسئنا لنا حدش تزخونكم سبسكرايب مقبار يترسعون كلكم تخطاتلتنا شير لايك بمقبار كتتابعنا بخبرنا عدمنا أرست زينا انها تجراي كوماند بوست كم زمسرة تحبيرو اتعسر تحد أبالا زحزة كوماند بوست زملكات زرزر حبريتا نباخم كنبلينا جنرال سراويت تجراي بتحت غززر كم زو على تحبيرو ات جنرال تدي اف بتحت غززر كوعل زخ على وق بزفت امو تكبارن بركب بالصقنا تطرطيرون كم زخونه حجي استرخبت كوس حبريتا قليص الله زرزر كسعبيام ماخلاي كوماندو فانو صمدنا معوات حدش مجلس اوصي الله كنقلصينا تجراي عوت زخونه فتنا حدش صار درون تكنولوجيا كم زجبرت تحبيرو زرزر كسعبيام كلتا 265 تقادل تحايلتات قلطف دقفنا بسراوي السودان كم زتتصنبرو تقليصو زرزر كقلصيام سراوي تجراي هصوص تأزاز كم زتوهابو تاقليصو الله سرعت بالصقنانا بمقلن مئتاو زقبر زنبرة تلمة ملء بملء مفشال سيعيبو سراوي تجراي كاب مكل خالنا متقع كم زشقاقر حجز بصحنا تقوس حابري تاقليصو الله بزرزر نواخم كنبلئينا سرعات أبي أحمر تدقاقا مناي درون دبدابنا قبرة أبيات تمرت تجراين كالوت تكالات تجراين النعنوة كم زركبي فلانت ابن حاس 23 كلتش شمونتن عامة مرات رح اب كل تزتفلالي زباطات كل تمتقعت الدرون كم زفصمها تحبير الله يخون بار حجيجن حوحات سرعات ابي احمد نمقلاي كم زوسنتن قدم مدلاو كم زودأتن تحبير الله حوحات نتابل صقنا جمير وزلط اورنات زمروح 11 ابالات ماخلاي كوماندو كم زمرصات حجي استرخب حبريتا يرد ازي 11 أبالات زحزة مأخلاي كوماندو حموشتا كاب حوحات 4 كاب سراويت تجراي كلتا دم أبالات سراويت تجراي زي سانحونا بارات جنرالات كم زخونو زترخب حبريتا الرقاقيزو ألام إذا كوميتي نتي خوينات بالعالي خوينا زمرح انتقوان دكتور دبرزيان قبرو مكائل أمان إلى الصفا من جارينا جيتاتو الصفا دكتور أبراهام تخص جنرال فسها مانجوس جنرال هايل سلاسة جرماي جنرال ودئن بيتي جنرال يوهانس مديد جنرال مقبي حيلان جنرال برهانو نقاشن جنرال كنفدانيون كمزخونو تفاليتو علام سلازة دمام بزتفلالي وقنات جنرال تادس ورد أبال سنترال كوماند سراوي تقراي خوينة تماريس بزبر زوز زعزنا برحا بريتات خكل كم زي كونة ترقاقيس علام بتماساسال زين حيلتات فانا نزقص الكوينات وداد بالوطة كم زقبرو افليت امالو زدما بزتفلالي قنبارات نزكايد كوينات نممرح زخقلن مستام زتوهاد حيلتات كم حدا سراويت بحبار نوفرن تأزازن زسرحلون قلطف ودابا مخانة تفليتو علام حجي استرخب حبريتا كم زقلص دما اب مخا تخلتشن عساسستن عمت مرات بب زوبو توديبوم زنبر ابالات ماخلاي كوميتين كادرن توديبون الناب زوبوم كم زتمدبت حبير الله كاب زبتو ساخ بيت مخارة تقراي لو ماخبا كم زكايدن ابز قرابو سندات مرميرو خاصدق تصبيت كم زقبر لون زتقلص انتخون كابتم سندات دما تقراي بلعليا تخافي تزلق قلع طورنات نممكات التكايدو ناي هلونا قالسا كم زخونه زترخب حبريتا يرد سلاز دما بيت مخرة تقراي اتسند انت اصدقو حزب تقراي كاب انتات بلصقنا نمكل خليفة اواج كم تأويج تقليصو علام إذا كم زي لأنها هالو جنرال سراوي تقراي بتحت غصصر كم زو على ميدياتات بلصقنا الناس ابصبا يركبام اتي كاب سرحو تقالي زبهال زلو جنرال سراوي تقراي جنرال صقاي ماركس كم زخونه اتن ميدياتات حيزن اوزو صحابريتا يرد جنرال صقاي ماركس وهن عزاز 43 تخون نسو زمرح ارمي اب شرارو متقعت درون كم زبصح يفلند صقاي ماركس اب جنبار شرارينا بزتقبره وجه اب لعل سراويت بلصقنا مشارختن بزوصد مبرقو سرحيتن بزرقايوم امرار حاخ مسكن كم زصنحي فلات اب زحج اوان جنرال صقاي ماركس اب كتما مدني اب تحت قيد وعيلو كم زركب اندات جلص انت خونته حلافه تحت قصصر زو على المخنيات دما مس غداي وق شرارينا زتتححزه كم زخونه يزقلق زلم ميدياتات بلصقنا ز غداي بوفرنا صبصبو زركبا كان تخنا زاقيد جن اته سغومت بتخكل توسيد دي ويس بلصقنا زكايد زلو بروباغندا ايوم زترغاغص حبريتا يترخبن
ትግራይ ሓድሽ ዝወነነቶ ዘመናዊ ጸረ ድሮን ቴክኖሎጂ ዕውት ፈተና ከም ዝገበረት ተሓቢሮም ሰራዊት ትግራይ ነቲ ሓድሽ ዝወነነ ጸረ ድሮን ቴክኖሎጂ ፈተና እናገበረ ዘርኢ ቪድዮ ለቂቁ ይርከብ። ስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ትግራይ ብተደጋጋሚ ደብዳብ ድሮን እናካየደ ከም ዝርከብ ዝፍለጥ እንትኸውን ትግራይ ሕጂ ዝወነነቶ ቴክኖሎጂ ናይ ትግራይ ናይ ምክልኻል ዓቕማ ከም ዘጠናኽሮ ተገሊጹ ኣላ። ትግራይ ሕጂ ዘእተወቶም ዘመናዊ ጸረ ድሮናት ብቁጽሪ ውሕዳት እኳ እንትኾኑ ዘመኑ ዝሓቶ ቴክኖሎጂ ዝተገጠመሎም ከም ዝኾነ ካብ ወተሃደራዊ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ የረድም። እዚ ከም ዘይለናሃለወ ሰራዊት ትግራይ ሓድሽን ህፁፅን ትእዛዝ ከም ዝተቐበለ ተሓቢሮም ሰራዊት ትግራይ ካብ ሰራዊት ብልጽግናን መሻርክቱን ዝፍነወሉ መጥቃዕቲ ኣብ ምክልኻል ተጸሚዱ ከም ዝነበረ ዝፍለጥ እንትኸውን ሕጂ ግን ናይ ስትራቴጂ ለውጢ ንኽግበር ናብ ኩለን ግንባራት ህፁፅ ትእዛዝ ከም ዝተወሃበ ካብ ወተሃደራዊ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ የረድም። እቲ ትእዛዝ ድማ ሰራዊት ትግራይ ካብ ናይ ምክልኻል ስትራቴጂ ኣብ ናይ ምጥቃዕ ስትራቴጂ ንኽሸጋገር ዝእዝዝ ከም ዝኾነ ተገሊጹ ኣሎ። ነዚ ስዒቡ ድማ ግንባር ደጀንን ተናቢብን ክሰርሕ ቀጤን መምርሒ ከም ዝተወሃበ እቲ ዝተረኸበ ምሽጥራዊ ሓበሬታ ገሊጹ ኣሎ። ዛጌድ እውን ኣብ ግንባር ዘለዋ ኣርምታት ሰራዊት ትግራይ ኣብ ዝተመደበኦ ስፍራ ኮይነን ትእዛዝ ይጽበያ ከም ዘለዋ ተፈሊጡ ኣሎ። እዚ ከም ዘይለናሃለወ ኣብ መንጎ ስርዓት ብልጽግና ብዝተፈጠረ ምግምማዕ ናብ ሽጉጥ ምምዛዝ ከም ዘምርሐ ተሓቢሮም ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ኣብ ጉዳይ ኣዲስ ኣበባ ጉዳይ ኣብ ትግራይን ካልኦት ጉዳያትን ከም ዝመኸረ ዝተነገረ ስርዓት ብልጽግና ኣብ ውሽጢ ፖለቲካዊ መራሕቲ ይኹን ወተሃደራዊ መራሕቲ ኣብ ሕድሕዶም ከቢድ ዘይምትእምማንን ምግምማዕን ከም ዘሎ እንዳተገለጸ ዝጸንሐ እንትኸውን ሕጂ ግን ናብ ዝለዓለ ደረጃ ከም ዝተሸጋገረ ዝተረኸበ ምሽጥራዊ ሓበሬታ ይረድም። ስርዓት ብልጽግና ጥምረት ሓይልታት ንምምካት ኣብቶም ሕጂ ነቲ ሰራዊት ዝመርሑ ዘለዎ መራሕቲ እምነት ምስኣኑ ስዒቦ ብተወለድቲ ኦሮሞ ንምትካእ እናሰርሐ ከም ዝርከብ ተሓቢሩ ኣሎ። ነዚ ስዒቦ ድማ ተወለዲ ኣገው ከም ዝኾነ ዝንገረሉ ጀነራል ኣበባው ታደሰ እውን ካብ ስልጣኖም ካብ ዝተኣለዮ ላዕለዎት መራሕቲ ምክልኻል ኢትዮጵያ ሓደ ከም ዝኾነ ዝተረኸበ ሓበሬታ የረድም። ነዚ ስዒቦ ድማ ኣብ መንጎ ወተሃደራዊ መራሕቲ ከቢድ ቁጥዕ ዝፈጠረ እንትኸውን ሕጂ ግን ናብ ሽጉጥ ምምዛዝ ከም ዝተሸጋገረ እዩ ዝግለጽ ዘሎ። ብተመሳሳሊ መንገዲ ኣብ መንጎ ፖለቲካዊ መራሕቲ እውን ከቢድ ንሕንሕን ምግምማዕን ከም ዝተፈጠረ ተገሊጹ ኣሎ። እዚ ከም ዘይለናሃለወ 265 ተጋደልቲ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ናብ ሰራዊት ሱዳን ከም ዝተጸምበሩ ተገሊጾም 265 ተጋደልቲ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ነቲ ጉጅለ ረሓሪሖም ናብ መስርዕ ሰራዊት ሱዳን ዳግማይ ከም ዝተጸምበሩ ምንቅስቓስ ፍትሕን ማዕርነትን ሱዳን ገሊጹ ኣሎ። እቲ ንሰራዊት ሱዳን ኢድ ሂቡ ዘሎ ሓይሊ RDF እቲ ጉጅለ ብኮማንደር በሽር ኣባከር ዓብደል ሰላም ዝምራሕ 15 መኮንናት ልዕሊ 250 ተራ ወተሃደራትን ዘጠቓለለ ምዃኑ ብሚኒስተር ፋይናንስ ሱዳን ጀብሪል ኢብራሂም ዝምራሕ ምንቅስቓስ ፍትሕን ማዕርነትን ገሊጾም። ኣፈኛ ምንቅስቓስ ፍትሕን ማዕርነትን መሐመድ ዘካርያስ ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ጉጅለ ቅድሚ ናብ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ምጽምባሩ ኣብ ነሓሴ 2023 ብዛዕባ እቲ ግጭት ብዝምልከት ብዝተፈጠረ ዘይምርድዳእ ዝተፈለየ ጉጅለ ዝመስረተ ፖለቲካዊ ጸሓፈ ናይቲ ምንቅስቓስ ነበር ሱሊማን ሳንዳል ዝምራሕ ውደብ ተፈንጪሉ መንባሩ ገሊጹ ኣሎ። እቶም ኢዶም ዝሃቡ ተጋደልቲ ኣብ ጎድኒ ሰራዊት ሱዳን ኮይኖም ዝዋግኦ ኪዳን ፈረምቲ ሰላም ዳርፉር ሓበራዊ ሓይልን ክድግፉ ከም ዝወሰኑ ተሓቢሩ ኣሎ። እቲ ምንቅስቓስ ነቶም ተጋደልቲ ናብ ንጡፍ መስርዕ ንምውህሃድ ብምሕዳራዊ ኣሰራርሓታት ይዛዝም ከም ዘሎ ተገሊጹ ኣሎ። ቅድሚ ሕጂ ብዙሓት ፍሉጣት ኣዘዝቲ ካብ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ወፂኦም ናብ ወተሃደራዊ ሓይሊ ሱዳን ከም ዝተጸምበሩ እቲ ዝተረኸበ ሓበሬታ የገንዝብ። እምበኣር ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም